هڪدم مون کي نالو چوڻ جي ضرورت ناهي، اچو. ڪلا، ڪلاڪار، سونهن ۽ ڪيئن پروجيڪشن ڪجي، ڏسو. آدرڻيه بزرگو ۽ منهنجا پيارا ڀائر ڀينرون، مان پاڻ کي خوش قسمت ٿي سمجهان ڪي مان هن منچ تي اڄ بيٺي آهيان ڇوڪاڻ مون ۾ اهڙو ڪو گڻ ڪونهي ڪي مان هتي بيهان. سمپل، آرڊينري، بلڪل ايميچوئر آهيان پر ڪجهه آهن اهڙا روي جي، اسان جي N C P S L جا سڀ ميمبرز جيڪو ايترو پيار ڏيندا آهن ۽ اجيت ڀيا جي چوڻ تي آئي آهيان. ڪويتا کان سکڻ جي ڪوشش ڪندي آهيان ۽ سڀن سان ڏاڍو پيار آهي. مان شروعات هتي ڪندس ڪي مڪيش ۽ رينو گجراتي ۾ ڳالهائيندا آهن جڏهن به ملندا آهن ته هن جو مطلب ڇا سنڌي ٻولي سان پيار ڪونه اٿن؟ بلڪل به نه. هن جو مطلب آهي اسان سنڌي جتي هلي آياسي هتئون جا ٿي وياسي پر پنهنجي ٻولي ۽ پنهنجي سنسڪرتي سان اسان کي تمام گهڻو پيار آ ۽ هن پيار جي ڪري اسان هتي آهيون چاهي اسان سٺي طرح ڳالهائي سگهون وڏا وڏا ڪم ڪري سگهون يا نه پر ڪوشش ڪيون ٿا ڇوڪاڻ ٻولي سان تمام گهڻو پيار آ ۽ منهنجا خيالات شايد ڪجهه الڳ آهن. مان هڪڙي ڪجهه لائنون مان توهان جي سامهون چوندس جيڪي ٻڌي ڪري شايد توهان سڀئي سهمت نه هجو پر ناراض نه ٿجو مون کي هتان کان ڪجهه چئجو نه سوچجو عقل ڪونه اٿس تڏهن ائين ٿي ڳالهائي ايميچيور آهي ته ٻڌجو هن کان پهرين مان توهان کي خالي ٻڌايان ڪجهه اکر ڍاڪ. ڍاڪ معني بنگال ۾ جڏهن درگا پوڄا ٿيندي آهي، بنگال جي ته پهچان ئي ماء درگا آهي، درگا پوڄا آهي اسان جي مهاليه جي رات آهي جڏهن درگا پوڄا جي شروعات ٿيندي آهي، جڏهن انائونسمينٽ ٿيندي آهي ماء درگا چوندي آهي مان اچان ٿي ۽ ڍاڪ آهي جيڪو بيٽ ڊرم جو هوندو آهي هن کي چوندا آهن ڍاڪ. هو جڏهن ٻڌندا آهيون ته هڪڙو جادو ٿيندو آهي جنهن جي ٽان سان اسان هتي ئي رهجي ويندا آهيون ۽ اسان جي پهچان اسان جي ڪلڪتي جي پهچان اسان جي بنگال جي اسان جو گنگا جو ڪنارو آهي ته مان توهان کي ٻڌائيندس ڪي منهنجو پيار ڪٿي شروع ٿيو. منهنجي ڏاڏي کي مان ننڍي هوندي جڏهن به ڏسندي هيس تمام دکي ۽ غصي ۾ هوندي هئي تمام معني ان کي وڻندو ئي نه هيو هتي خالي سوچندي هئي ڪي مان ڪڏهن هلي وڃان واپس ۽ ان جو درد مان سمجهي ٿي سگهان اڄ وڏي ٿي ڪري پر اوڏي مهل ته ننڍپڻ ۾ لڳندو هيو ڏاڏي کي دک آهي هل ٺيڪ آ مان خوش ڪنديمانس ته ڇا ٿو ٿئي ٿورو ٻڌجو. هر وقت هنن اکين ۾ گهر ويندڙ شام جي پکين ۾ محسوس ڪئي مون پيڙاهه سدا ٻڌي ڪشش شانت سسڪين ۾. سوچيم، امان، توسان گڏ مان به ويندس، تنهنجي سنڌڙي ۾ پير ڀريندس. هيء ڌرتي آهي پرائي، سنڌڙي رهندي اسان جي ماء سدائي. ننڍڙن پيرن تي اهي رانديون، بيت، گيت ۽ ننڍڙي ڀاڪيون. امان، توسان گڏ مان به هلندس، سنڌڙي جي حويلي ۾ رهندس. دل ۾ نه ڪوئي سوال هيو، نه ڪوئي احساس نه خيال هيو. وڌندي ويس مان اڳتان اڳتان، هاء بچپن ڪيترو نه خوشحال هيو. ننڍڙا پير رانديون ڪندا جوڀن جي در تي ٿمجي ويا. ننڍڙي ڀاڪين ۾ الائي ڪهڙا احساس نيا محسوس ٿيا. الائي ڪڏهن هٿ ڇڏجي ويو. وقت اهو پٺيان رهجي ويو. جوڀن جو اثر آخر پئجي ويو. هيانء هٿن مان ئي نڪري ويو. ٽٽندي جڙندي ڪئي رشتن کي ڪچن پڪن ٽاڪن ۾ سبندو ويو. امان، مان رهجي ويس اتي ئي. تنهنجي اکين ۾ ڏسندي رهيس. امان، توسان گڏ مان ضرور ويندس. توکي سنڌڙي ماء سان گڏيندس. الائي ڪيئن ڪڏهن دل کي ڍاڪ جي سر تال تي ٽيگور جا گيت، بائول سنگيت. الائي ڇو پنهنجا لڳڻ لڳا. گنگا جو ڪنارو، هوء ننڍڙي ناو، ناريل، سوپاري جي وڻن جي ڇانو، ننڍڙا ننڍڙا پکي چون کلندي کلندي، او سکي، ڪنهن کي پئي ڳولين؟ اهي ئي ته اٿئي تنهنجا سڳا. الائي ڪڏهن ڪهڙي سال ۾ مهاليه جي منترن جي جال ۾، ڪاري صبح يا ويندڙ رات ۾، اهو احساس اڃا هر جذبات ۾، اها خوشبو اڃا هر ساهه ۾، هر سال انتظار هن ئي راهه ۾، ماء درگا جي سهڻي اکيون، سهڻي اکين ۾ مسڪان کڻي، متان ڪٿي وڃين، مان آهيان تنهنجي گهر اچڻي. سهڻي اکيون ۽ مٺي مسڪان، ڌنوچي ناچ ۽ شندور کيلا سان ڪيئن جڙيو رشتو اڃا تائين آهيان حيران. اما، الائي ڪڏهن ايترو ڪجهه ٿي ويو. مسواڙ وارو اهو ڪمرو اما الائي ڪڏهن گهر ٿي ويو. اما، الائي ڪڏهن ايترو ڪجهه ٿي ويو. مسواڙ وارو اهو ڪمرو الائي ڪڏهن گهر ٿي ويو. ڳالهائيندس مان سدا پنهنجي مٺي سنڌي ٻولي. ڏيندس مان ٻارن کي هن ۾ ئي لولي. پر اما، پنهنجو گهر مان ڪونه ڇڏيندس. توسان گڏ مان ڪونه ويندس. اما، پنهنجو گهر مان ڪيئن ڇڏيندس، توسان گڏ مان ڪيئن ويندس. ته اهو منهنجو رشتو منهنجي پنهنجي جنم ڀومي سان جڏهن ٿيو، وڏي ٿيس، جڏهن اڃا عمر ٿي، تڏهن دل ۾ آيو ڪي مون پنهنجي ڀاشا سان ڇا ڪيو آهي؟ مون پنهنجي ڀاشا کي ڪڏهن سکڻ جي ڪوشش ڪونه ڪئي، پنهنجي ڀاشا سان پيار ڪونه ڪيو، هيء ته ناانصافي آهي نه؟ الائي ڇو ڪٿان اهي خيالات آيا ۽ مان بس بيچين ٿي ويس ۽ تڏهن ٿي چوان تمام دير سان مون پنهنجو ڪم شروع ڪيو پر جڏهن ڪيو تڏهن هڪڙي پاڳلپن سان ڪيو ڪي مون کي ڪرڻو آهي. هاڻي اسان جي ڪلڪتي ۾ بنگال ۾ تمام گهٽ سنڌي رهندا آهن. جيئن مهاراشٽر ۾، مڌيه پرديش ۾ توهان کي ڪجهه گجرات ۾ ڪجهه ڪم ڪرڻو هجي، ايترا ٻار، ايتري آڊينس، اسان جي هتي 1000 ماڻهو ڪنهن هال ۾ آڻڻ به تمام وڏو ڪم آهي ۽ ڇاڪاڻ آهن به گهٽ ۽ ٻيو ٻار هتي پاڻ کي جيئن مان هيس انگريزي ۾ ڳالهائيندا، پنهنجي ڀاشا سان پيار نه ڪندا ته 2006 سال ۾ مون هڪڙي آرگنائيزيشن اسٽارٽ ڪئي ڪولڪاتا سنڌي theatre lovers. I don't know Deepak اگر مون کي هيلپ ڪري هلندو مان توهان کي جسٽ ننڍي ۾ ئي ٻڌائيندس وڌيڪ ٽائيم ڪونه وٺندس. ڪندي ڪندي مون شروعات ڪئي پهرين هڪڙي ڊاڪيومينٽري ٺاهي ڪي سنڌي آهن ڪير، ڪٿان آيا، جيئن اتان جي ماڻهن کي به پهچان پنهنجي سمجهه ۾ اچي، ڇوڪاڻ اسپيشلي لکمي چند انڪل جڏهن هلي ويا ڪلڪتي مان، لکمي کلاني انڪل، تڏهن آئون به سنڌي ڪم هڪدم گهٽ ٿي ويو، اتي پروگرامز وغيره به نه پيا ٿين، ته اسان شروعات ڪئي سي، هن کان پوء ڪي هر سال اتسو هڪڙو پروگرام ڪندا هياسي، ڪڏهن هن ۾ لال لوئي، هن ۾ ڇيڄ نائيٽ، ڪري ڪري اسان تمام گهڻو ڪم ڪيوسي پر اسان ريئلائيز ڪيوسي ڪي ڪلڪتي ۾ اگر توهان کي ڪم ڪرڻو آهي ته پهرين پنهنجي پهچان هوء جيڪا ٺاهڻي آهي بنگالين جي وچ ۾ you have to feel proud ڪي مان سنڌي آهيان هنن کي ئي نه خبر اسان ڪير آهيون. پنجابي، گجراتي سڀ ٿا سمجهن پر سنڌي اسان جي ڪلڪتي ۾ اڃا تائين ايتري پهچان ڪونهي ته اسان کي اگر ٿيئٽر يا ميوزڪ ڪنهن جي ٿرو ڪم ڪرڻو آهي ته فيوزن فيوزن صحيح رستو آهي. اسان فيوزن اسان ٽيگور جا ڪافي گيت اسان ٽرانسليٽ ڪياسي مون کي ارجن حاسد دادا هيلپ ڪئي ۽ ڪاجل اسان جي لاء ايترا خوبصورت گيت ڳايا آهن اهي توهان اگر ڪڏهن ٻڌو توهان جيڪو چئو ٿا نه اهي ئي اهي ئي سنڌي گيت ڪاجل توهان کي ٻڌائيندي ڪي ان جو ڪهڙو حال ٿيو اهي گانا ڳائي ڪري ته سوچيو اسان کي ڪهڙو محسوس ٿيندو ٻڌي ڪري. ان کان پوء جيڪي ٻيو به ميوزڪ آهي فيوزن ڪري ٽرانسليشنس ربندرناٿ جي آکاڻيون جيڪي آهن ان کي سنڌي ۾ اڊيپٽ ڪري اسان ناٽڪ ڪيا آهن ۽ هن ناٽڪن ۾ به اسٽائيل الڳ آهي معني ٽيگور جي پوشاڪ ٽيگور جو ئي اهو ٽائيم پر اسان جا جيڪي پاتر آهن اهي ڳالهائن سنڌي ۾ ٿا ته هيء منهنجي ڪوشش رهي آهي ٿيئٽر ۽ ميوزڪ جي ٿرو اسان جو جيڪو ڪم هتي ٿيو آهي. مان چاهيندس جسٽ هڪڙي سلائيڊ ۾ ئي because ايترو ڪجهه ٻڌائڻ جو آهي ڪونه. مان جيڪو توهان کي چيو، تمام آرڊنري آهيان. سال ۾ هڪڙو اتسو ٿيندو آهي. هاڻي اسان ايليڪيوشن اسٽارٽ ڪيو آهي سنڌي ٻارن جي لاءِ. پهرين چار يا پنج ٻار ايندا هئا، اڄ جي ڏينهن 35 ٻار، 35 چلڊرن رجسٽر ڪندا آهن ايليڪيوشن ڪانٽيسٽ جي لاءِ. انهن کي ٽرافي ملندي آهي هڪڙي ۽ هوءَ ٽرافي هر سال ٻارن جو اهو ئي سپنو هوندو آهي ڪه رولنگ ٽرافي آهي، هن دفعي منهنجي گهر ايندي ته ٽرافي ملندي آهي، انعام ملندا آهن. ۽ اهو هر سال اسان هاڻي وڏن کان به اهو ايليڪيوشن ڪانٽيسٽ، اسان انهن کان به پارٽيسپيشن وٺون ٿا، اهي به پارٽيسپيٽ ڪن ٿا. ۽ توهان سڀني جو اگر آشيرواد رهيو ته گيت، ڊراما ۽ اسان نڪڙ ناٽڪ ڪندا آهيون، جنهن ۾ اها ئي آکاڻي، بنگالين ۾ پنهنجي پهچان اسان جي وڏي امپورٽنٽ ڳالهه آهي. ٻولي کي بچائڻ جي لاءِ پهرين ته پنهنجي پهچان ٺاهيون ڪه اسان آهيون ڪير. ته اسان ائين گانو گانو ۾، ڊسٽرڪٽس ۾ وڃي ڪري اهو نڪڙ ناٽڪ ڪندا آهيون، جنهن جي ڀاشا آهي سنڌي، بنگالي، هندي، جيئن سڀئي سمجهي سگهن رستي ۾. ۽ اسان پنهنجي سنڌيت جي، ها مان سنڌي آهيان، اها اسان ناٽڪ ڪندا آهيون. ۽ اسان جي ايليڪيوشن ڪانٽيسٽ ۽ اسان فيوزن ميوزڪ چڱو ئي تيار ڪيو آهي. مان چاهيندس توهان يوٽيوب تي وڃي ڪري هن کي ٻڌو ۽ ايترو مون کي وشواس آهي توهان کي ضرور وڻندو ۽ مون کي به پوءِ اتساهه ملندو اڃا وڌيڪ ڪم ڪرڻ جو. ڪورٽ مان ٽائيم هاڻي ٿورو گهٽ نڪرندو آهي، پر اهو ئي چيم نه، نشو آهي. ۽ توهان سڀ جڏهن سڏ ڪندا آهيو ڪٿي، جڏهن ڳالهائڻ جو موقعو ملندو آهي، ايترن کي ٻڌندي آهيان ايترن ڪمن جي باري ۾ ڪه هڪ سال ۾ 20 پروگرامس ٿا ٿي وڃن، اسان سوچندا آهيون اسان سال ۾ هڪڙو ٿا ڪيون. ته اهو پاڻ سان پرامس آهي هتان کان وڃڻ سان ڪه هن پروگرامس کي وڌائڻو آهي، وڌيڪ ٻارن کي انوالو ڪرائڻو آهي، اڃا ورڪشاپ NCPSL جي ٿرو هتي آرگنائيز ڪرڻو آهي، جيئن اسان تمام گهڻو وڌيڪ ڪم ڪري سگهون. توهان سڀني جو سهيوگ رهيو ته ضرور ڪري سگهنداسين. هن ۾ سڀ آهي. خالي لاسٽ ۾ ختم ڪرڻ کان هڪڙو توهان کي فيوزن سانگ، جيئن توهان کي آئيڊيا ملي. ڪاجل وارو گيت ته مون وٽ هيو ڪونه هاڻي، نه ته مان جسٽ that fusion song. اهو آهي اسان جو هڪڙو گيت، جسٽ 2 minutes I think. هن ۾ بنگالي ڇوڪرن به اهي سڄا سنڌي گيت ڳايا آهن. هاڻي اسان جي ڪلڪتي ۾ هڪڙو به سنڌي سنگر ڪونهي، هڪڙي آئون پرابلم جيڪو توهان کي ٻڌايان، پر اسان جا ئي بنگالي ڇوڪرا ڳائن ٿا. سنڌ تنهنجو شان. اسان جي بنگال ۾ هاڻي سنڌي گيتن جو ايڏو ڪريز، اسان ان کي اسان کي ڪرڻ لاءِ 8 مهينا لڳا. گانا چوز ڪري ان کي اوهڙو فيوزن ڪريئيٽ ڪرڻ ۾، اوهڙو ميوزڪ ٺاهڻ ۾. سو ۽ مان آشا ديدي کان مون ايترو سکيو آهي، تڏهن به مان منهنجي ڀاشا ٺيڪ نٿي ٿئي، ڇاڪاڻ دير ٿي وئي نه. اڃا ننڍپڻ کان سکان ها، هاڻي وڏي عمر ۾ سکي ڪري جيترو سکي آهيان ٺيڪ آهي. هاڻي مون کي ايڪسيپٽ ڪيو ائين ئي، پر آهيان مان سنڌياڻي، ڳالهائيندس مان سنڌي ٻولي ۽ مان رهندس توهان جي. سو thank you, بس ٿي ويو، thank you. ڌنيواد سنگيتا جي.